Bonjour chers amis, nous avons le plaisir de vous présenter notre dernière révision sous forme de 2 émissions, première partie et deuxième partie. أعزائي الطلبة، النهاردة هنقدم لكم المراجعة النهائية قبل الامتحان، ودي هتكون تحت شكل حلقتين، الجزء الأول والجزء الثاني. الجزء الأول مدام إيناس بنتكلم فيه عن الكومبريهنسيون، عن السيتواسيون، وعن الجزء بتاع الجرامير. تمام. الجزء الثاني يا مسيو فيكتور؟ الجزء الثاني هنتكلم فيه عن اكزرسيس فارييه، يعني معناها تمارين منوعة عشان نتدرب، وطبعا لازم نناقش أهم المواضيع في الجزء الخاص بالبرودكسيون، طبعا ده بالإضافة للإيميل. طيب نبتدي مع بعض الحلقة الأولى. طيب قبل ما نبتدي في الأسئلة احنا عايزين نبص كده هو المكون العام بالنسبة للامتحان. الامتحان بتاعنا يا جماعة عبارة عن 36 سؤال. بنجاوب منهم كام؟ 33 سؤال بس. يعني هنختار 33. طيب الكومبريهنسيون بيتكون من ايه؟ نقول الدرجات الأول قبل الكومبريهنسيون؟ نقول الدرجة 40 درجة. تمام. الوقت 2 ساعتين بالظبط. تمام. نبدأ بقى نتكلم عن الكومبريهنسيون. عندي 2 كومبريهنسيون. كومبريهنسيون الأولى على 12 طبعا. تمام. 6 و6. الأولى فيها 7 أسئلة، بختار منهم 6 فقط لا غير. تمام. كاستيون اشوا ملتيبل. الثانية إجبارية الستة لأنها فري وفو. تمام يعني كده؟ أسئلة اختيار متعدد في الأولى، يعني بختار إجابة من 3 أو من 4 على حسب ما يديني، وبالنسبة للثانية الفري وفو اللي هو الصح أو الغلط. طيب بالنسبة للسؤال الخاص بالسيتواسيون هو بيجيب لي 10 أسئلة خاصة بالسيتواسيون، بختار منهم 9. أما الجرامير جرامير سور 10 بوان على 10 درجات. تمام. برضو اختيارات كلها. تمام. مش هتتعبوا قوي. طبعا هو 11 سؤال بختار منهم 10. أكيد. آخر جزئية بتكون اللي هي الخاصة بالإنتاج أو التعبير، ودي بتكون على 9 درجات مقسمة ما بين حاجتين. المال تمام 4 بوان والسوجي 5 بوان. كده احنا تمام. طبعا لازم نشير ان بالنسبة للسوجي بيجي لي 2 سوجي بختار منهم 1. أشوازير بالظبط. تمام. نبتدي كده مع بعض الأسئلة الخاصة بأول جزء في المراجعة. نشوف كده مع بعض. كومبريهنسيون بالتالي طبعا هي أول جزئية الكومبريهنسيون. Lisez ces opinions de quelques élèves sur les matières qu'ils préfèrent. Fadi. Ma matière préférée, c'est le français. Je pense que c'est très utile. Je n'aime pas la physique. À mon avis, c'est difficile. Gabi. Je n'aime pas du tout l'histoire géo. C'est ennuyeux. Et j'ai horreur de la musique. Je suis bonne en dessin. J'adore dessiner. Et l'informatique. J'étudie l'informatique depuis la première secondaire. C'est génial parce que j'utilise beaucoup l'Internet. André. Je déteste EPS parce que c'est fatigant. Je suis nul en français, c'est trop dur. J'aime beaucoup les maths. Alors Bernard. J'aime toutes les matières sauf les sciences. Choisissez la bonne réponse. ML. Un forum en ligne, un message électronique. طبعا ce document est un forum en ligne. Ces élèves sont Garçons seulement, filles seulement, garçons et filles. Ces élèves sont garçons et filles. Fadi trouve la langue française Difficile, nécessaire,
compliqué. Freddy trouve la langue française nécessaire. Gabi point l'histoire. Adore, déteste, aime. Gabi déteste l'histoire. Histoire géo. Pour André, le sport est une activité. Ennuyante. Superbe. Utile. Pour André, le sport est une activité ennuyante. Ennuyante يعني. مملة. OK. Bernard n'aime pas du tout. L'histoire, le français, les sciences. Bernard n'aime pas du tout les sciences. تمام. Et maintenant avec document 2 اللي هي عبارة عن أسئلة صح أم خطأ. On va voir ensemble. Et maintenant avec document 2 ودي الأسئلة بتاعتها دايما بتكون vrai ou faux وإجباري كلها زي ما قلنا. Lisez le texte suivant. Aujourd'hui, c'est samedi. La famille de Marie se réunit avec les grands-parents. Il arrive à 11 heures. Il apporte un grand gâteau. Chaque personne a une activité à faire. Le matin, la mère va au supermarché pour acheter un poulet, du riz et des jus de fruits. Les deux fils, Alex et Jean, aident leur mère à préparer le repas et mettre la table à midi. Marie décore la table avec des fleurs et passe l'aspirateur après le déjeuner. Et le père fait la vaisselle. Toute la famille est contente. Choisissez la bonne réponse. Le samedi, toute la famille déjeune ensemble. Vrai ou faux? Le samedi, toute la famille, toute la famille Vraiment. déjeune ensemble, c'est vrai. Oui, c'est vraiment. C'est vrai. Et bien, le samedi, toute la famille déjeune ensemble, ça c'est vrai. Aujourd'hui, la mère cuisine du poulet avec du riz. Vrai ou faux؟ طبعا احنا جايبين الأسئلة زي ما بتظهر في الامتحان بالظبط. طبعا الإجابة هنا هو vrai. La mère prépare seule le repas. Ça, c'est vrai ou faux? Non, c'est faux. La mère ne prépare pas seule. تمام على حسب الدوكيمنت طبعا. معها أولادها الاثنين. بالظبط. Marie n'a pas de frère. Ça c'est vrai ou faux؟ طبعا احنا اتكلمنا عن deux fils يعني ابنين يعني هما الفرير يبقى ça c'est faux. Alex et Jean préparent la table avec leur mère. Vrai ou faux? Alex et Jean préparent la table avec leur mère. Après le déjeuner, le père passe l'aspirateur. Ça c'est vrai ou faux؟ طبعا ما افتكرش يعني ان هم قالوا الكلام ده لان ما ينفعش.
الاسبيراتور اللي هي المكنسه. مكنسة الكهرباء. طيب يبقى ça c'est faux. Et maintenant avec les situations اللي هي المواقف وبنذكركم طبعا ان المواقف هتيجي عباره عن 10 اسئله بنجاوب 9. بالظبط. هيكون شكل السؤال عباره عن ايه مدام ايناس؟ اختيارات. بالظبط. بتظللوا، بتقوموا بتظليل الدائره اللي جنب الاختيار اللي انتوا اخترتوه. تمام. الاجابه بتاعتكم. طب واذا اخطا بنعمل ايه؟ بيكتب جنبيها لاغي او خطا، وبيعيد تظليل الاجابه بتاعته الصحيحه. تمام. الصحيحه بس خلاص. تمام. طيب choisissez la bonne réponse. اوكي. اول سيتوياسيون عندنا بيقول vous demandez au vendeur combien coûtent les fraises. Il répond je voudrais 1 kilo de fraises. Ça fait 10 livres. Le kilo c'est combien? طبعا هنا هو بقى احنا بنعمل ايه؟ il répond هو اللي بيجاوب. انا بساله فهو بيجاوب. vous demandez انت بتسال. تمام. وهو اللي بيجاوب يبقى هيقول ça fait 10 livres. طيب vous acceptez l'invitation de votre ami à passer les vacances avec lui à la campagne. Vous dites j'habite à la campagne. Je déteste la campagne. J'adore la campagne. Vous acceptez l'invitation de votre ami à passer les vacances avec lui à la campagne. Vous dites j'adore la campagne لأنك بتوافق، بتقبل الدعوة. طيب votre ami vous demande ce que l'arbitre fait. Vous dites il entraîne les joueurs. Il marque les buts. Il contrôle un match. طبعا احنا هنا بنسأل عن الاربيتر بالظبط، ما طبيعة اللي هو عمله مين؟ اللي هو الحكم. بس كده افكرهم بالظبط. ce que fait l'arbitre. طبعا il contrôle un match هو ايه بيحكم مباراة. طيب اقول المارك لي بوت يعني لا مش بيحدد مش هو اللي بيعمل الاجوان او بيحرز الاهداف. Vous demandez à votre copain ce qu'il aime manger au petit déjeuner. Il vous répond je donne à manger au lapin. Je prends mon petit déjeuner à la maison. Je prends de la confiture et du beurre. أنا هنا بسأله على اللي هو بيحب ياكله في الفطار. بالظبط. هيرد عليا هيقول لي je prends de la confiture et du beurre لأن هو ملوش دعوة باللابان، هو اللي بياكل. طيب. Pour parler de vos projets pour le week-end, vous dites le week-end, c'est le vendredi et le samedi. Je vais aller au parc d'attractions. L'école est fermée pendant le week-end. طيب pour parler de vos projets pour le week-end, vous dites je vais aller au parc d'attractions. وهنا لازم الفت نظركم ان البروجي معناها المشاريع المستقبليه، يبقى لازم ادور على الفيتور اللي هو المستقبل. طيب vous précisez à votre copain votre plat préféré au déjeuner. Vous dites je prends mon déjeuner au restaurant. Je préfère manger avec mes amis. J'aime manger du riz avec du poulet. Vous précisez à votre copain votre plat préféré au déjeuner. Vous dites j'aime manger du riz avec du poulet. طبعا préciser يعني يحدد. بيحدد البلا بريفيري الطبق المفضل بالنسبة لي. بالظبط. طيب vous demandez à votre ami de vous téléphoner ce soir. Vous dites téléphone-moi ce soir. Je vais te téléphoner ce soir. Je viens de te téléphoner ce soir. طبعا هنا هون بنقول vous demandez يعني انت بتطلب منه. بتقول له. يبقى تحت صيغه الامر ممكن نستخدم هذا الامر بايه؟ طلب. بيدل مش على امر، طلب. فهنا طبعا تليفون موا ce soir
هي الافضل، لان جو في تو تليفوني ده هيبقى زمن Je vais te téléphoner المستقبل، futur. ما ينفعش. وجو فيان دو تو تليفوني ده Passé. Passé récent. بالظبط كده. طيب. Pour vous informer sur l'adresse de votre ami, vous lui dites Tu es de quelle origine? Où est-ce que tu habites? Comment trouves-tu cette maison? طيب. Pour vous informer sur l'adresse de votre ami, أنا بستفهم عنه هقول له où est-ce que tu habites. تمام. يعني بسأل عن أنا بحاول أفهمهم يعني بحاول لازم. أقول أنا اخترت ليه. أنا Vous lui dites où est-ce que tu habites. هقول له أنت ساكن فين. عشان بسأل عن الأدرس. C'est vrai. تمام. طيب. Une copine vous demande de décrire la cuisine. Vous dites Il y a un lit, il y a une douche, il y a un four. طبعا السؤال ده موجه لحضرتك. ها نقول ايه؟ ممكن اجاوب انا على طول. طبعا في انهي واحده؟ Il y a un four. طبعا اللي هو فرن. بالظبط. لكن طبعا إليا ان لي بمعنى سرير. مفيش سرير ولا دش. ولا دش. طيب طبعا احنا بنتكلم على لا كويزين اللي هو المطبخ. ودلوقتي هنخش على الجزئيه الخاصه بالجرامير. تمام. بيجي لي كام سؤال مسيو فيكتور وبجاوب منهم كام؟ هو بيجي لي 11 سؤال، لكن بالزبط. انا بختار 10 اسئله على 10 درجات. بالظبط. نخش على اول سؤال. Choisissez la bonne réponse. برضو هنا اختيارات. تمام. كله اختياري. الامتحان كله اختياري. ما عدا إن شاء الله. البرودكسيون. En France, il pleut, point en hiver. Très, beaucoup, bon. طبعا الإجابة هتبقى Il pleut beaucoup. لأن أنا بحطها بعد فعل. تري ما تنفعش هنا، هو تري دايما بتيجي avant adjectif. ولا bon. ولا bon. طيب. Ces chaussettes sont point coton. Coton de En, au, à. coton c'est une matière. مادة خامة. خام. طبعا بختار لها الان. الان بتيجي امام الخامة او المادة الدراسية حتى. تمام. المواد بوجه عام. طيب. Mathilde a une bague point or. En, à, pour. برضو نفس السؤال بنفس الطريقة، لأن اور بمعنى الذهب، وطبعا عارفين باج اللي هو إيه؟ خاتم. الخاتم. خاتم من الذهب، فهختار لأنها مادة خام. Ma tante est coiffeur, médecin, pharmacien. تمام. يبقى هنا هو Ma tante est médecin. ميدسان. لأن اخترنا كوافير لأن ميدسان بتمشي ماسكولين وفيمينان. كوافير دي مذكرة وفارماسيان مؤنثها فارماسيان. بالظبط. فالاثنين يعني مذكرين. لما اشوف جمله بالشكل ده، اذا كان جايب لي كل الاختيارات مذكر وانا بطلب حاجه مؤنثه، يبقى في واحده منهم بتمشي للاثنين. وطبعا عندنا كلمه ميدسان بتمشي للمذكر والمؤنث. دكار. تمام. Point heure est-il? Quelle et quelle. طبعا heure c'est une heure. هقول quelle heure اللي هي في النص، اللي هي avec deux L. وده سؤال معهود وعارفينه كويس جدا. سؤال حافظينه من اولى اعدادي. تمام. طيب. Oui, je point écrit une lettre. Le l'apostrophe lui. طبعا دلوقتي اللي موجود في الجمله اساسا اللي هو السي او دي، اللي هي une lettre، ده المفعول المباشر. وانا هختار مفعول غير مباشر مباشره بدون تفكير. لو ما تنفعش والال ابوستروف ما تنفعش، ان دول مباشر، يبقى انا هختار لوي. يبقى الجمله وي جو لوي écrit
une lettre. Vous avez dit quelque chose? Non, je n'ai point dit. Jamais, rien, personne. طبعا هقول هنا je n'ai rien dit. ليه يا مسيو فيكتور؟ لأن أنا هنا بيسألني بكلكو شوز. تمام. فنفي quelque chose ne rien. تمام. طيب point foulard est très original. Ce, cette, cette. طبعا هنا هقول ce على لأنه اعتبار le foulard. بالظبط ده مفرد مذكر. Prépare point pour la fête déguisée. تمام. te, toi, tu. Prépare-toi pour la fête déguisée. طب ليه أنا عملت كده؟ عشان الفيرب بتاعي إيه؟ الفيرب بتاعي في الانفينيتيف فورم افيرماتيف، يعني في صيغه الاثبات. الامر المثبت بيتحط وراه الضمير وبتيجي بتيجي كلمه COE. تو تبقى ايه؟ توا. حتى لو جه مو بتتحول لكلمه موا. تمام. ويجي COE. بالظبط. Nous, point le week-end dernier à Rome. Passant, allons passer, avons passé. طبعا le week-end dernier nous avons passé. تمام. nous avons passé. ده لأن الأسبوع الماضي. العطلة الماضية. بالظبط. يبقى هنا باسي كومبوزي طبعا. طيب en point les vêtements. Essaye, essayons, essaie. طبعا هنا هو الفاعل عندي اللي هو en اللي بيساوي نو في المعنى، لكن تصريف الفعل معاه اكنه مع الإل، فبالتالي هختار اخر اختيار اللي هو essaie. en essaie les vêtements. طب تمام كده؟ احنا قفلنا ازاي هناك؟ استني انا هخش هنا اهو. انا اقول ايه؟ اكتر حاجه بنغلط فيها حروف الجر. اسكتي انا هقولها ماشي. وعشان كده انا جايب جزء خاص بحروف الجر. طبعا احنا اكتر حاجه عندنا بنغلط فيها هي حروف الجر، عشان كده انا ركزت على سؤال خاص بحروف الجر مدام ايناس، لان معظم الطلبه للاسف بيقعوا فيها، وطبعا الغلطه بنمره، احنا مش عايزين نضيع اي شيء. صح. فهنبتدي السؤال ده. Complète avec du, à, en, dans. Au pour des apostrophes. La gomme est point la trousse. هتبقى ايه؟ هتبقى دون طبعا. هستخدم دون. dans la trousse. تمام. trousse يعني المقلمة. l'Espagne est point Europe. Europe دي عبارة عن قارة. بالظبط. يبقى حرف الجر واضح اللي هو en. مفيهاش جدال. Il vient point faire ses devoirs. طبعا هنا هو ده زمن ايه؟ الباسي ريسون. يبقى مفيش غير دو. لان هو بيتكون من فيرب فينيك زائد دو. طيب مامادو habite point Sénégal. طيب سنغال دولة مذكر، يبقى هتستخدم حرف الجر ايه؟ او. مفيش فيها جدال. تمام. طبعا دي تذكرة سريعة اهو، احنا فاهمين بنعمل ايه. C'est une robe point poids. C'est une robe à pois. بالظبط. على اعتبار ان ابوا محفوظة. محفوظة من تانية ثانوي. بالظبط. La gare est loin point zoo. بالظبط. بعيدة عن، يبقى دو زو، لأن زو مفرد مذكر. تمام. Il y a combien points élèves dans la classe؟ نستخدم ايه؟ Il y a combien d'élèves بالظبط. دي apostrophe. dans la classe?
طبعا احنا واخدين بالنا ان كلمه كومبيان دو دو. بترتبط ببعضها، عملناها بس هنا إليف دي تبدأ. أبوستروف عشان بالظبط. بتبدأ بحرف متحرك. بالظبط، يبقى عملناها دي ابوستروف. تمام. طيب je vais au club point faire du sport. طبعا الجمله هنا هو سببيه. ماشي، يبقى هنا je vais au هستخدم club pour faire du pour sport. faire du sport. ودايما بور بيأتي بعدها فيرب على انفينيتيف. بالظبط. ناخد بالنا. هي حروف الجر بيتحط بعدها الفعل في المصدر، بس لازم الفت نظركم بعد ده كله ان حروف الجر مهم ان انا اتقنها عن طريق معنى الجمله. بالظبط. لان هنا هو ما انا عندي حروف جر كتيره، طيب انهي فيهم اللي هينفع لجمله زي كده؟ ودلوقتي هنكمل بأسئلة عامة على الجرامير. Choisis la bonne réponse. Quel point fait-il؟ أكيد temps. Quel temps fait-il؟ بالظبط، هو اللي جايبه لي الثلاث اختيارات heure وتان وموا. طبعا احنا اخترنا تان لأن ده سؤال محفوظ وعارفينه. طيب aujourd'hui j'ai un contrôle point science. تمام. دي ولا دو ولا دو؟ Aujourd'hui j'ai un contrôle de science. بالظبط، de science. La chemise est plus point que le t-shirt. cher cher et cher. طبعا احنا بنتكلم على الشميز. الأولى عندي مفرد مؤنث، والثانية مفرد مذكر، والثالثة جمع مؤنث. يبقى احنا عايزين المفرد المؤنث بلا جدال اللي هي شير. La chemise est plus chère. تمام. طيب ce n'est pas point photo. ما مي. Ce n'est pas ma photo. طبعا لأنها لا فوتو. بالظبط، مفرد مؤنث. مفرد مؤنث. Ça point plaît. te ولا toi ولا me. طبعا انا بسأل، ما قلتش ça me plaît. ça me plaît ده انا بجاوب. هقول حاجة ça te بتعجبني. plaît اللي هو بالنسبة لك انا بسألك. هل هذا يعجبك؟ بالظبط. Quelle est ta matière point. préféré. لا ماتيير هتبقى بريفيري المفرد المؤنث اللي هي الأخيرة، لأن الأولانية مفرد مذكر كصفة، واللي في النص ده فيرب أصلا مع تو. بالظبط، فيرب بريفيري مع تو، يبقى هي كلمة بريفيري بزيادة أو. Il point des profs sympas. font en vont. طبعا بروف سيمبا وإيل يبقى هم عندهم، ما ينفعش فون هو فيرب فعل. لديهم. لديهم، يبقى فيرب افوار اللي في النص، لكن فون ما تمشيش، يبقى ils ont des profs sympas. هدى point est sociable. elle, lui, il. سهلة جدا. هدى elle est sociable. طبعا انا عملت فاصلة اهو، انا عملت فيرجول عشان خاطر احط الضمير العائل عليها. Ma cousine est point le 3 avril. ne. طبعا انا بتكلم على ما كوزين اللي هي بنت عمي، دي مؤنث، يبقى هستخدم لها ايه مدام ايناس؟ طبعا ني اللي في الوسط. بالظبط، لانها مفرد مؤنث. بالظبط، وده فيرب نتر يعني يولد. بالظبط. Pendant les vacances, on va point États-Unis. او les États-Unis جمع ودولة جمع، يبقى هستخدم لها aux États-Unis. بالظبط، اللي هي الاي اكس avec un X. بالظبط، يو اكس دولة جمع.
Mes amis, nous arrivons à la fin de notre émission, la première partie de la révision. N'oubliez pas, mes amis, attendez-nous la deuxième partie. À la prochaine. Au Au revoir. revoir.